سنڌ جي سينيئر وزير Sharjeel Inam Memon B R T منصوبو مقرر وقت کان اڳ مڪمل ڪرڻ جي هدايت ڪئي آهي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ اجلاس ٿيو. اجلاس ۾ بي آر ٽي منصوبي ۾ دير ۽ يوٽيلٽي سهولتن بابت غور ويچار ڪيو ويو. منصوبي جي ڪم کي تيز ڪرڻ لاء ٽن شفٽن ۾ ڪم جاري رکيو وڃي فيصلو ڪيو ويو آهي. اجلاس ۾. ايئرپورٽ ويجهو ڪم شروع ڪرڻ لاء سول ايوي ايشن سان رابطو ڪرڻ جي هدايت ڪئي وئي آهي، اسٽيڪ هولڊرز کي منصوبي کي مقرر وقت کان اڳ مڪمل ڪرڻ جي سخت هدايت ڪئي وئي آهي. Red line B R T mass transit نظام ۾ هڪ انقلابي منصوبو جوڙيو وڃي، شرجيل انعام ميمڻ جو اهو چوڻ آهي، منصوبي جو مقصد جديد ۽ ماحول دوست سفري سهولتون فراهم ڪرڻ آهي. سينيئر صوبائي وزير جو وڌيڪ چوڻ هو ته هي منصوبو ٽرانسپورٽ نظام ۾ نئين دور جي شروعات ثابت ٿيندو. تفصيل معلوم ڪنداسين چيف رپورٽر ڪراچي شبير لاشاري کان جي شبير آگاهه ڪجو. جي بلڪل red line B R T Karachi جي ماس ٽرانزٽ نظام ۾ هڪ انقلابي جيڪو آهي اهو منصوبو آهي ان حوالي سان اڄ هڪ اهم اجلاس ٿيو آهي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته هن منصوبي جو مقصد جديد ماحول دوست ۽ جيڪو آهي اثرائتي سفري سهولتون فراهم ڪرڻ آهي. اجلاس ۾ هن منصوبي بابت جيڪا دير ٿي آهي ان تي غور ويچار ڪيو ويو ۽ خاص طور تي يوٽيلٽي سهولتن ۽ جيڪي انهن جي منتقلي آهي ان ۾ جيڪي رڪاوٽون ۽ رنڊڪون آهن انهن تي غور ويچار ڪيو ويو. ان حوالي سان اجلاس ۾ فيصلو ڪيو ته ڪم کي تيز ڪرڻ لاء ٽن شفٽن ۾ 24 ڪلاڪ جيڪو آهي ڪم جاري ڪيو ويندو ۽ سڀني اسٽيڪ هولڊرز کي سخت ڊيڊ لائين ڏني وئي آهي ته جيئن منصوبي کي مقرر وقت کان اڳ مڪمل ڪيو وڃي. اجلاس دوران ايشيائي ترقياتي بئنڪ ۽ عالمي صلاحڪارن جيڪو آهي آن لائين شرڪت ڪئي. ان موقعي تي پاڻي، بجلي ۽ ٽيلي ڪميونيڪيشن جي انفراسٽرڪچر جي منتقلي ۾ دير هن منصوبي ۾ وڏي رنڊڪ قرار ڏنو ويو. سينيئر صوبائي وزير شرجينا ميمڻ جو چوڻ هو ته ايئرپورٽ ويجهو ڪم شروع ڪرڻ لاء سول ايوي ايشن سان رابطو ڪيو وڃي. هن چيو ته هي منصوبو ڪراچي جي لاء هڪ فليگ شپ قرار فليگ شپ آهي ۽ اهو ٽرانسپورٽ نظام ۾ نئين دور جي شروعات ثابت ٿيندو. جي. ٺيڪ آ مھرباني اوھان جي شبير آگاھ ڪرڻ لاء.